اچھا مارکا، السلام علیکم تھی ڳیا۔ میں اڄ دی ویڈیو جیڑھی نا مہنگائی دے حوالے نال بݨیندا پیاں کہ اگر ایہو حالات پاکستان دے رہ ڳئے نا، ساݙے وسیب والے ساݙے واسطے کیا ہک نویں شے گھن تے آسن، او ایں اڄ دے ویڈیو وچ تہاکوں ݙسیساں۔ مسئلہ اے ہے کہ اگر مہنگائی دے ایہے حال رہ ڳئے نا، تے ساݙے جیڑھے وسیب دے بندے ہن، او پچھے میݙی آواز صحیح کائنا آندی پئی ہوسی، کیونکہ میݙی آواز ایندے وچ ایکو تھوڑی آندی پئی ہوسی، کیونکہ کمرے دے which double آواز تھیندی کھڑی ہے۔ تے محسوس تھوڑا تھیندا کھڑے میکوں کہ ایویں تھیندا پیا ہوسی۔ باقی ڳالھ ہے کہ اگر مہنگائی دے ایہے حال رہ ڳئے، تے ساݙا جیڑھا مارکا ہے نا، او پچھے شادی تے وݙے گوشت دی جگہ ساکوں ݙالے دا بھت کھویسن۔